السلام عليكم ورحمة الله وبركاته في قناة نوني جيم. أنا طبعا ما أدري إذا بحرق، شكلي بحرق، ما أدري. المهم، طبعا يوم الخميس الجاي، الخميس هذا، ايوه الخميس هذا، بإذن الله تعالى حوريكم رجوع الأهل من دبي إلى الرياض، يعني خلاص رجعوا الرياض، وأوريكم بيتهم الجديد. طبعا عشان بعدين ما حد يقول لي سوي جولة وزي كذا، فأوريكم من بدري. أنا عادي ما عندي مشكلة، بس إنه عشان أوريكم من بدري، فهمتوا؟ عشان كذا الحين هذا هو المدخل، وهذا طبعا الغسالة. جبت لهم، يعني سويت لهم أشياء جديدة كذا. صراحة هنا احترت شوي، فيلا هنا طبعا مصعد ما منه أي فايدة، بس دقيقة واحدة بس أبي أحط شو اسمه ذا، دقيقة. طلعت من مقصر الصوت. المهم، في حاجة مدري يمكن صوتي كذا. هنا بحط، دقيقة، هنا بحط شو اسمه ذا كذا، لوحات واشياء. بحط هذه حلوة، واحط هذه هنا كذا وكذا، هنا وهنا كذا حاجة. ما صراحة ما فكرت، أنا فكرت مثلا أحد يجلس هنا كذا ينبسط. هنا طبعا المطبخ، مغسلة. أنا هنا فكرت، هنا بحط حلو. دقيقة، إيش هذا؟ ما أدري. المهم، وهنا طبعا حطيت، بحط شيء كمان، فكرت أحط حاجة. ثواني بس. فين هي؟ مدري فين ضيعته. أيوة هذا. هنا بحط النطناطة وبس زي كذا. هذا هو البيت. الحين بوريكم الدور الثاني، بوريكم الحين الدور الثاني. طبعا دوبي لحد الآن خلصت كل البيت. طبعا لأول مرة تولينا وليانا كل واحدة بغرفتها. طبعا هنا الحمام، وهنا غرفة ليانا، شارككم بغرفة ليانا. وهنا عاد تولينا، هي شوية تولينا غرفتها ضيقة بس إنه عادي حلوة، حاولت إني أزين فيها. وهنا غرفة الأم والأب اللي هم تالينا وأحمد. وهنا طبعا معاهم يمينة. وهنا مكتب الأبو على حد يجلس، بس بحط كمان جلسة الأم مثلا تجلس تحت الأب. أنا جالسة نجلس كذا. شكلي بحط لهم كنبة بالمرة، ما أدري. بحط لهم كنبة، بس أحس ما أخذها، بس عادي، أحس عادي ما شاء الله، بس ما أدري أحس ما أخذ مساحة شوية، عادي عادي نحطها في مشكلة. والحين الدور الثالث هو غرفة للبنت الكبيرة رودينا. ترى غرفتها كبيرة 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 مرة مرة كبيرة. وهذه غرفة رودينا، ايش رايكم؟ طبعا هذا غرفتها، غيرت لها كل شيء، كل شيء غيرته وبس. هذا آخر دور اللي هو غرفة رودينا، مرة كبيرة. أنا حطيت فيها أشياء، حطيت فيها دولاب، مكتب لها، سرير كذا، حطيت فيها أشياء وبس. باي.